ادا السلام علیکم عبدالرحیم جان۔ السلام سر، بر اللہ ہتینے۔ جی ادا۔ انت حال ءِ، انت کننگ ٹی اس، دا کاریم انت اس کننگ ٹی اس؟ جی داڑے خشکاوہ ننا زمینداری۔ ہو۔ دا ننا زمینداری ءِ، خشکاوی ہنداڑے ناڑی کننگ ءِ، داسہ لنگارا ارٹمیکو بیڑ سے۔ ہو۔ پدا انشاءاللہ کشنہ نا بریک the 12 دے آ پد اللہ خیر کے۔ ہو، دا دشت گورو دشت نا دا مسٹمیکو چارمیکو دشت ءِ۔ چارمیکو دشت ءِ۔ ماشاءاللہ، اخہ دشت داڑے دا گورو نا؟ تقریباً ہفت دشت تمک۔ ہشت، ہفت۔ ہفت دشت ہندنو ہینارو علاقہ سے سر۔ جی۔ کوئی سہولت اف۔ ہو۔ ہندن دیر کہ ڈکیا مرینہ، وخت وخت آ دا پھر سیزن آ دیر مریک، ایہن دیک ننا کٹیرہ، ہندن عذاب مرینہ۔ جی۔ داسہ نی دا کاریم انت اس کننگ ٹی اس؟ داسہ دا خراس تے دا وخت آ ایدو جو کرینس دا۔ داسہ مال ٹی نٹ۔ دادے مال ءِ انت اسے کہ خلیرہ؟ مال ءِ خلینہ، نمبے ڈکینہ۔ نمبے ڈکیرے۔ جی، او نمبے ڈکینہ، نمب ہنداڑے مریک پور بند۔ ہاؤ۔ پدا اللہ خیر کے کینہ تا گڑا پدا ناڑی شروع مریک ننا پن۔ جی۔ ناڑی نا دا دشت اٹ وخت آن پد غلہ تیک؟ تقریباً شش تو ہفت تو کنیرہ۔ ہفت تو ہشت تو کنیرہ، ہو؟ ہفت تو ہشت تو کنیرہ۔ ہاں۔ ماشاءاللہ، اللہ نا آسرا شاغانورے، داسہ ہراتم شاغارے غلہ آتے، بس اللہ ولدا خشکاوہ نا انتظار ءِ کیرے۔ بس گڑا اللہ نا امید آ انتظار ءِ کینہ کینہ، اللہ تے چوئی مس تیک ننے۔ یا اللہ مدد۔ گورو دشت نا دا چارمیکو بشخ۔ دا سہب آن ہندا سفر نا پد اٹ بسنن اور داسہ بسن سر مسنن، تقریباً بیگہ نا دیگر مسنے، 5:30 مسنے، داڑے سر مسن۔ دا ہمو خشکاوہ نا دشت ءِ، دا اونا چارمیکو حصہ ءِ۔ اور ایلو بشخ ءِ تہ، ایلو اسہ بشخ اس داکا خننگ، دا تل ءِ نیام ئنا۔ شم، ارا مش نا نیام ءِ شم پارہ۔ دشت ہراکہ مش تا چارما کنڈ مشک مریرہ، او جاگہ ءِ دشت پارہ۔ تو دا گورو دشت ءِ، خشکاوہ ءِ، اور دانا خرسی، داٹی کل انت اس کہ درخت جر بوچاک، دانا مشک داخہ خرن ءِ، داٹی جہی آ جر بوچاکو، پیش ارے ٹی تہ، گون ارے ٹی تہ، اور اناٹرک ارے ٹی تہ، خط ارے ٹی تہ، دا اونا زیرو فاسٹ آ درخت آکو ہراکہ قدرتی دیر کنیرہ اور سال ئنا ہراکہ پھک مریرہ، دا اوفتا دیر ہمودے۔ اور دا دشت ءِ، گورو دشت، تحصیل اورناچ، کانوجی، تحصیل اورناچ، ضلع خضدار۔